سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. هر قسم جي حمد ۽ ثنا ڪائنات جي خالق، دلين جي مالڪ، الرحمٰن المنان الحليم الڪريم ارحم الراحمين احسن الخالقين خير الفاصلين رب العالمين جي لاء. درود ۽ سلام هجن پياري پيغمبر، ساقي ڪوثر، امام الانبياء، خاتم الانبياء، خطيب الانبياء، محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي. مختصر حمد ۽ صلات کان بعد هڪ اهڙو خاندان، جنهن خاندان جهڙو خاندان پوري تاريخ انسانيت ۾ ڪونه آيو آهي. اهو خاندان آهي خاندان محمد صلي الله عليه وسلم. اهو گهراڻو نبي عليه الصلوة والسلام جي اهل بيت جو گهراڻو آهي، جنهن جي رهائش جهڙي ڪا هن جهان ۾ ٻي رهائش ڪونهي، جنهن جي گهرن جهڙو هن ڪائنات ۾ ڪو گهر ڪونهي، جنهن جا ٺهيل حجرات، جنهن جا ٺهيل خيما، جنهن جا ٺهيل ڪکاوان گهر ايتري وڏي فضيلت وارا آهن ته دنيا جون عاليشان عمارتون، ٽاور ۽ بنگلوز به محمد صلي الله عليه وسلم جي حجرات جو مقابلو ڪونه ڪري سگهندا. مسلمانو، اهو اهل بيت جو گهراڻو، انهن جو تعارف، انهن جي سڃاڻپ، انهن جي سيرت، انهن جي زندگي اوهان کي مون کي سمجهڻو آ ته مسلمانو اهي هئا ته ڪير هئا؟ مون کي انهن سان محبت آ ته آخر ڇو محبت آ؟ آئون ڳالهه ڳالهه ۾ نالو وٺندو آهيان سائين منهنجي محبوب محمد جا اهل بيت صلي الله عليه وسلم. آخر منهنجي انهن سان محبت جي اهڙي نسبت آهي ڇو؟ منهنجو ايڏو گهرو انهن سان تعلق ڇو آ؟ هن زمين تي خاندان ٻيا کوڙ هوندا، پر جيتري اهل بيت سان محبت آ، اهو اهڙي محبت ڪنهن ٻئي خاندان سان ته ڪونهي. آخر ائين ڇو آ؟ پاڻ سڀئي اهل البيت سان ايڏي محبت ڪريون ٿا. مسلمانو، پوء اڳتي اهو سوچڻو آ ته ڇا انهن جي زندگي پنهنجي زندگي ۾ آهي؟ انهن جي سيرت، انهن جا ڪردار، انهن جي جيئڻ جو انداز ڇا پنهنجي زندگي ۾ آيو آ؟ خالي زبان جي لفظن سان ڪجهه به ڪونه ٿيندو آ. سڀ کان پهريان اچو سڃاڻپ اختيار ڪريو. سڃاڻپ اها آهي ته اهل بيت آهن ڪير؟ نمبر 1، محمد رسول الله صلي الله عليه وسلم جون تمام گهرواريون ازواج مطهرات امهات المؤمنين. اهي سڀ جون سڀ محمد صلي الله عليه وسلم جي اهل بيت ۾ شامل آهن. نمبر 2، حديث ڪساء، چادر واري حديث. نبي عليه الصلوة والسلام کي اما عائشه رضي الله عنها فرمائن ٿيون، صحيح بخاري جا جملا آهن، الله جي نبي کي هڪڙي چادر پاتل آ، پنهنجي گهر مان ٻاهر تشريف فرما ٿيا آهن. نبي عليه الصلوة والسلام وٽ حسن رضي الله عنه آيا، فجاء الحسن فادخل، حسن رضي الله عنه آيا، پاڻ چادر جي هيٺان جاء ڏنائون. ثم جاء الحسين فادخل، حسين رضي الله عنه آيا، نبي عليه الصلوة والسلام چادر جي هيٺان جاء ڏني. ثم جاءت فاطمة فادخلها فاطمه رضي الله عنها آيو، نبي عليه الصلوة والسلام چادر جي هيٺان جاء ڏني. ثم جاء علي فادخلها علي رضي الله تعالٰي عنه آيا، انهن کي به جاء ڏنو. پوء الله سان مخاطب ٿيا، چوڻ لڳا، اللهم هؤلاء اهل بيتي، الله هي محمد جا اهل بيت آهن صلي الله عليه وسلم. ٻي حديث جا الفاظ، پاڻ قرآن پڙهڻ لڳا، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا رب العالمين چاهي ٿو اي اهل بيت توهان جي طرف جيڪا به نجاست اچي رب العالمين ان کي هٽائي ڇڏي ويطهرڪم تطهيرا ۽ رب العالمين اوهان کي پاڪيزه بڻائي ڇڏي. هي ڪير آهن؟ هي آهن محمد جا اهل بيت صلي الله عليه وسلم. هي گهراڻو آهي امام الانبياء جو گهراڻو. هي گهراڻو آهي امام ڪائنات جو گهراڻو. هر قوم، قبيلي، خاندان کي پاڻ تي ناز هوندو آهي. قوم پنهنجي ڪهڙي به هجي پر پاڻ ائين چوندا آهيون ته سائين اسان جي قوم جو ماڻهو آهي. اسان جي قبيلي جو ماڻهو آهي. سيد ذات ته پري جي ڳالهه آ، پر ڪا عام ذات به هجي تڏهن به چونداسين سائين منهنجي قوم جو آ، ڇالاء ته پنهنجي خاندان سان فطري طور محبت هوندي آ. ڇا خيال آ جنهن جو رت جو رشتو هجي محبوب محمد سان صلي الله عليه وسلم. جنهن جا سلسله نسب ۽ تعلقات وڃي جڙن امام الانبياء صلي الله عليه وسلم سان، مسلمانو ان جي شان جو ڇا چئجي؟ نمبر 3، اهل بيت ۾ صرف پنج افراد ڪونهن، اهل بيت ۾ چار خاندان آهن، انهن چئني خاندانن سان جنهن جو به تعلق جڙي پوي، ياد رکو هو نبي جي اهل بيت ۾ آهي. نبي عليه الصلوة والسلام جا صحابه پاڻ ۾ ڪچهري ڪن پيا. هڪڙو صحابي آهي زيد رضي الله تعالٰي سامهون طالب علم ويٺا آهن. طالب علم جي خطاب ۽ سوال جو انداز عجيب هو. چوڻ لڳو لقد لقيت يا زيد خيرا ڪثيرا زيد توکي ته زندگي ۾ وڏيون ڀلايون مليون. تمام گهڻو خير مليو آ. سوچڻ جي ڳالهه آ، پاڻ ڀلائي ڇا کي چوندا آهيون؟ ڪنهن کي سٺي ڊيوٽي ملي وڃي، پاڻ چونداسين هل هن کي ته وڏو خير ملي. پر صحابه وٽ اها ڳالهه ڪونه هئي. ڪنهن کي ڪروڙن ۾ فائدو ٿي وڃي، پاڻ چونداسين وڏي ڳالهه ٿي وئي، هن کي ته زندگي ۾ وڏيون ڀلايون ملي. پر صحابه ۾ اها ڳالهه ڪانه هئي. صحابه خير، ڀلائي، ڪاميابي، سعادت ڇا کي چوندا هئا؟ چوندا، چون ٿا لقد صحبت رسول الله توهان جي زندگي ۾ ڀلائي اها آهي ته توهان محبوب محمد جا صحابي آهيو صلي الله عليه وسلم. انهيء کان وڏي ڪا ڀلائي؟ ڪو زندگي ۾ ڪلمو پڙهي، نگاهه کڻي نهاري ته سامهون هجي محمد جو چهرو صلي الله عليه وسلم. سمجهو ٿا هن نظر جو مقام ڇا هوندو؟ هن ملاقات جو منظر ڇا هوندو؟ هن ڳالهائڻ جو شرف ڇا هوندو؟ هن محفل هن ڪچهري جو مقام ۽ منزل ڪهڙي هوندي؟ مسلمانو! صحابه ڪرام وٽ خير اهو هيو، چوڻ لڳا، زيد توهان جي زندگي ۾ وڏيون ڀلايون آيون، ڇالاء ته توهان الله جي نبي جا صحابي آهيو. توهان جي زندگي ۾ وڏيون ڀلايون آيون، توهان جا امام هئا محمد صلي الله عليه وسلم ۽ توهان ان جا مقتدي ٿي بيٺا آهيو، توهان جي زندگي ۾ وڏيون ڀلايون آيون، توهان جيڪڏهن جهاد ڪيو ته جهاد دوران توهان جا ڪمانڊر ۽ جرنيل هئا محمد رسول الله صلي الله عليه وسلم. پوء سوال ٿيا جواب ٿيا، چوڻ لڳا زيد اسان کي ڪا حديث ته ٻڌايو. اسان کي پياري پيغمبر جو ڪو فرمان ته ٻڌايو. سچ ٻڌائجو، پنهنجو هي پنڊال ڀريل آ، پاڻ ڪچهري ۾ ويهي ڪڏهن ڪنهن کان ڊمانڊ ڪئي هجي، مطالبو ڪيو هجي ته سائين آئون توهان جي ڪچهري ۾ ويٺو آهان ۽ صرف انهي لاء ويٺو آهان ته توهان مون کي محبوب محمد جا فرمان ٻڌايو صلي الله عليه وسلم. ڪڏهن ائين ٿيو آ؟ پنهنجي ڪچهري ۾، محفل ۾، پاڻ محفل جا مور به آهيون، ڳالهائينداسين ڪير مقابلو ڪونه ڪري سگهندو، ڪنهن کي وٺ به ڪونه ڏينداسين، شايد ڪنهن کي ڳالهائڻ جو وارو به ڪونه ڏينداسين، پر ڇا خيال آ پاڻ ڪڏهن محفل ۾ ويهي صحابه ڪرام وانگر ائين مطالبو ڪيو آ ته سائين اسين اوهان جي محفل ۾ انهي لاء ويٺا آهيون ته اسان کي محمد رسول الله صلي الله عليه وسلم جا فرمان ٻڌايو، ڇالاء؟ ائين ڪونه ٿيندو آ. ڇو دليون ڪاريون ٿين. دلين تي گناهن جي ميراڻ چڙهي وئي. پاڻ کي دنيا مان فرصت ئي ڪانه ملي آ جو پاڻ دين جي ڳالهه ڪيون. پاڻ کي گناهن مان فرصت ئي ڪونه ملي آ ته هاڻ پاڻ نيڪي جي ڳالهه شروع ڪري ڇڏيو. مسلمانو خواهشات جي تڪميل جي ڳولا ۾ شايد واپسي جو رستو ئي پاڻ کي ڪونه مليو آ ته پاڻ محبوب محمد جي به ڪا ڳالهه ڪري وٺون صلّي اللّٰه عليه وسلّم. چوڻ لڳا، زيد اسان کي امام الانبياء جو ڪو فرمان ٻڌايو. زيد رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، اسين محمد رسول الله صلي الله عليه وسلم سان گڏ هياسين، اهو قافلو هلندو رهيو، ايسين تائين ته اسان هڪ چشمي وٽ پهتاسين، هڪ منزل تي پهتاسين، بماء يدعيٰ خمّا، هڪ اهڙي جاء تي جنهن کي خم جي نالي سان ياد ڪيو ويندو آهي، جنهن کي اسان جا احباب غدير خم جي نالي سان ياد ڪن ٿا. جڏهن ان غدير خم جي منزل تي پهتاسين، قام فينا رسول الله صلي الله عليه وسلم خطيبا، نبي عليه الصلوة والسلام اسان جي وچ ۾ خطبو ڏيڻ جي لاء بيٺا، پاڻ فرمائن ٿا، اي منهنجا صحابيو! يوشڪ ان يأتيني رسول ربي فاجيب، ويجهو آ ته مون وٽ موت جو فرشتو اچي. ويجهو آ ته منهنجي ملڪ الموت سان ملاقات ٿي وڃي. ڪڏهن موت کي ائين به ياد ڪندا ڪيو. ڪڏهن موت جا تذڪرا به ائين ياد ڪندا ڪيو. منهنجي ڀاء اوهان جي سامهون هينئر هڪڙو نظم پڙهيو پئي. ڪيئن سال گذري ويو. پاڻ چوندا آهيون سين خواب وانگر سال گذري ويو. سال ته تمام ٿورڙو آ. بلڪه پاڻ ائين چوندا آهيون سائين سڄي زندگي خواب وانگر گذري وئي. بس هاڻ ته هاڻ جي ته ڳالهه آهي. مسلمانو شايد پاڻ به ائين ماضي جو قصو بڻجي وينداسين، جيئن پنهنجا سال ماضي جو قصو بڻجي ويا، ڪنهن جي جواني ماضي جو قصو بڻجي وئي، ڪنهن جو ننڍپڻ جي ڄمار ماضي جو قصو بڻجي وئي، مسلمانو کوڙ ماضي جا قصا ٿي ويا، شايد پاڻ به ائين ماضي جو قصو بڻجي وينداسين، ياد ڪندا ڪريو پنهنجي موت کي، امام الانبياء صلي الله عليه وسلم فرمائن ٿا. ويجهو آ ته منهنجي ملڪ الموت سان ملاقات ٿي وڃي، واني تارڪ فيڪم الثقلين آئون توهان ۾ ٻه شيون ڇڏي وڃان پيو، ٻنهي کي قابو رکجو، ٻنهي کي وسارجو نه، ٻنهي کان الڳ نه ٿيجو، ٻنهي کان پنهنجا تعلق ۽ ناتا ڪڏهن به نه ٽوڙجو، هڪڙو الله جو ڪتاب اٿو، مضبوطي سان پڪڙجوس، ڪٿي وسري نه وڃي. وڏي مضبوطي سان عمل ڪجوس، ڪٿي غافل نه ٿي وڃجو. فاستمسڪوا به، جيتري طاقت اٿو، پنهنجي ذهانت سان، پنهنجي سوچ سان، پنهنجي عقيدي سان، پنهنجي نظريات سان، پنهنجي فلسفي سان، پنهنجي تعليم سان، پنهنجي عهدن سان، پنهنجي سياست سان، تمام زندگي جي مصروفيات ۾ توهان جي بهترين مصروفيت اها هوندي. فاستمسڪوا به، الله جي ڪتاب کي مضبوطي سان پڪڙي رکجو، اها هڪڙي رسي آ جيڪا رب العالمين توهان کي عطا ڪئي آ، انهي کي ڪڏهن به ڇڏجو نه، انهي سان چنبڙي وڃجو، مضبوطي سان پنهنجو تعلق انهي سان جوڙجو. مسلمانو! الله جي رضا لاء مون کي ٻڌايو، قرآن سان تعلق ڪيترو آ؟ گهڻا ڏينهن ٿيا پاڻ ڪونه پڙهيو آ. ڏينهن کي ڇڏيو گهڻا هفتا ٿيا پاڻ ڪونه پڙهيو آ. هفتن کي ڇڏيو مهيني جو سوال آ. مهينا ٿيا پاڻ ڪونه پڙهيو آ. مهينن کي به ڇڏيو سال گذريا. افسوس هجي ان زندگي تي جنهن زندگي الله جو ڪتاب ئي ڪونه پڙهيو. الله جو قرآن ئي ڪونه پڙهيو آ. پوء تنهنجي ذهانت جو ڪهڙو فائدو؟ پوء تنهنجي نظر جو ڪهڙو فائدو؟ پوء هن نهارڻ جو ڪهڙو فائدو؟ زبان جي ٻولي، تلفظ ۽ لفظن جو ڪهڙو فائدو؟ الله جا بندا تو رب جو ڪتاب ئي ڪونه پڙهيو آ، پوء تو دنيا پڙهي ته ڇا پڙهيو؟ تو جهڙو پڙهيو تهڙو ڪونه پڙهيو. اچ الله جي ڪتاب کي مضبوطي سان پڪڙ. اها ئي امام الانبياء جي وصيت. اها ئي محمد رسول الله صلي الله عليه وسلم جي وصيت آ. منهنجا امتيو هن ڪتاب کي مضبوطي سان پڪڙي رکجو. ننڍڙا پڙهن ٿا. معصوم پڙهن ٿا. ننڍپڻ جي ڄمار پرائمري ۾ پڙهندڙ ٻارڙا ته پڙهن ٿا. اسان جي ٻهراڙي جي ڳوٺن جي وڏڙن کي الائي ڇا ٿي ويو. ناراض نه ٿجو هڪڙي حقيقت آ. هڪڙي حقيقت آ. هڪ تلخ حقيقت آهي اسان جي معاشري جي. ننڍڙا معصوم ٻارڙا پڙهن ٿا. وڏن کي قرآن پڙهندي ڏٺو ئي ڪونهي. الله جا بندا محمد رسول الله صلي الله عليه وسلم جي وصيت تي تون ڪيئن عمل ڪندين؟ پاڻ اڳتي فرمائن ٿا. انهي کان بعد فرمايو هڪ الله جو ڪتاب اٿو. نمبر 2 واهل بيتي محمد صلي الله عليه وسلم جا اهل بيت اٿو. هڪ دفعو نه چيو، ٽي دفعو پنهنجا الفاظ دهرايائون. فرمايائون اذڪرڪم الله اهل بيتي. اهل بيت جي باري ۾ آئون اوهان کي الله ياد ڏياريان. اذڪرڪم الله اهل بيتي، اهل بيت ۾ جي باري ۾ آئون الله اوهان کي ياد ڏياريان ٿو. اذڪرڪم الله اهل بيتي، اهل بيت جي مسئلي ۾ آئون توهان کي الله رب العالمين ياد ڏياريان ٿو. مسلمانو سوچو قرآن سان تعلق پنهنجو ڪيترو آ، وري سوچو اهل بيت سان پنهنجو تعلق ڪيترو آ. اها ئي محمد رسول الله صلي الله عليه وسلم جي وصيت، اهو ئي خطاب هيو محمد رسول الله صلي الله عليه وسلم جو. مسلمانو اچو اهل بيت سان تعلق جوڙيو، اهل بيت سان محبت ڪريو، زباني محبت نه دلي محبت ڪريو، اهل بيت سان الفاظ ۽ اظهار جي محبت نه عقيدي ۽ عقيدت واري محبت ڪريو، اهل بيت سان لفظن جي محبت نه حقيقت ۾ انهن جي سيرت انهن جي ڪردار کي اپنائي اهل بيت سان عملي محبت ڪريو. اها ڪهڙي محبت آ؟ منهنجو چهرو ته اهل بيت جي مرد افراد جهڙو چهرو ڪونهي. اهل بيت جا افراد ڏاڙهي رکندا، اسان جا مسلمان ڀاء ته ڪونه رکندا آهن. ڪيئن چئون ته اسان کي اهل بيت سان محبت؟ اهل بيت جو ڪو فرد بي نمازي ڪونه هو، پاڻ ته سڄي زندگي نماز ڇڏي ڏني آ. ڪيئن چئون ته اسان کي اهل بيت سان محبت آ؟ اهل بيت جو ڪو به فرد، مسلمانو ياد رکو، قرآن کان پري رهڻ وارو ڪونه هو، پاڻ ته سڄي ڄمار قرآن کان پري رهيا آهيون، ڪيئن تسليم ڪريون اسان کي اهل بيت سان محبت آ؟ اهل بيت، اهي اهل بيت، اهل بيت جا افراد، انهن جون زندگيون، نبي عليه الصلوة والسلام فرمايو هو، من ڪنت مولاه فعلي مولاه، جنهن جو آئون محمد صلي الله عليه وسلم مولا آهيان، ان جو علي مولا آهي. رضي الله تعالٰي عنه. اچو علي مرتضيٰ سان محبت ڪريو. اهو ئي محبوب محمد جو پيغام آهي صلي الله عليه وسلم. جنهن جي دوستي علي سان آهي، ان جي دوستي آهي محمد سان صلي الله عليه وسلم. جيڪو علي سان محبت ڪندو آهي، اهو ئي محمد سان محبت ڪندو آهي صلي الله عليه وسلم. جيڪو امام الانبياء سان محبت ڪندو آ اهو ئي علي سان محبت ڪندو آ رضي الله تعالٰي عنه. اهي ٻئي محبتون لازم ۽ ملزوم آهن. پر مولا لفظ جي معنيٰ کي سمجهه ڏيو، مفهوم کي سمجهه ڏيو، ڪٿي غلط معنيٰ ۾ مبتلا نه ٿي وڃجو. مولا جي معنيٰ آهي دوست، مولا جي معنيٰ آهي محبوب شخصيت، مولا جي معنيٰ آهي پسنديده شخصيت. جيڪڏهن دنيا جو ڪو ماڻهو مولا جي معنيٰ مشڪل ڪشا جي ڪري ٿو ته غلط آ. جيڪڏهن ڪو ماڻهو مولا جي معنيٰ خليفه بلا فصل ڪري ٿو ته غلط آ. مولا جي معنيٰ آهي دوست يعني انهي حديث ۾ امام الانبياء پنهنجي امت کي علي جي محبت جو پيغام ڏنو آ رضي الله تعالٰي عنه. اچو علي مرتضيٰ سان محبت ڪريو. ٻي حديث جا جملا نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا علي جيڪڏهن تبوڪ جي منزل تي امام الانبياء توهان کي پوئتي ڇڏي وڃن پيا ته ڪا ڳالهه ڪونهي ڪا، توهان جو مقام ته منهنجي لاء ائين آ، جيئن موسيٰ عليه الصلوة والسلام جي لاء هارون عليه الصلوة والسلام جو مقام هو. خيبر جو مقام آيو آ. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، سڀاڻ جهنڊو انهي انسان کي ملندو، جنهن سان الله به محبت ڪندو آ، تنهنجو رسول به محبت ڪندو آ. صحابه ڪرام فرمائن ٿا، اسان سوچيو اهڙو ڀلا ڪير ٿيندو؟ اهو مقام ڀلا ڪنهن جو هوندو؟ اها منزل ڀلا ڪنهن جي هوندي؟ جنهن سان الله به محبت ڪري، جنهن سان رسول الله صلي الله عليه وسلم به محبت ڪن. نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، علي ڪٿي آ؟ علي رضي الله تعالٰي عنه آيا، اهو جهنڊو ڏنو ويو، ميدان خيبر ۾ پهتا، بلند آواز سان چوڻ لڳا، انا الذي سمتني امي حيدرا، آئون اهو آهيان جنهن جو نالو ان جي اما حيدر مطلب شينهن رکيو آ. ڪليث غيبات غليظ القسرة، جيڪو جهنگ جي شينهن جيان بلند آواز سان پنهنجي دشمن تي حملو ڪري ڇڏيندو آ. اڪيلڪم بالساع ڪيل السندرة، جڏهن هو ميدان جهاد ۾ ايندو آ، پنهنجي دشمن کي ڪٽي ان جا ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيندو آ. اهي الفاظ چئي خيبر جي يهودين جي جنرل مرحب تي وار ڪيائون. هڪ وار ۾ مرحب کي ماري ڇڏيائون ۽ علي رضي الله عنه جي انهي ادا تي خيبر قلعو فتح ٿي ويو. اهو علي رضي الله تعالٰي عنه، بهادر علي، شير خدا علي، شير رب العالمين علي رضي الله تعالٰي عنه. مسلمانو علي ته مجاهد آ. معاف ڪجو پاڻ کي ڇا ٿي ويو؟ علي ته رب جي دين جي لاء ميدان جهاد ۾ به حاضر ٿيندو آ، پاڻ ته مسجد ۾ به ڪونه ايندا. ڪيئن تسليم ڪريون ته اسان کي اهل بيت سان محبت آ. علي ته خيبر جو فاتح آ، پاڻ ته پنهنجي دل کي فتح ڪونه ڪيو آ. پاڻ ته پنهنجي دل جا غلام آهيون. پاڻ ته پنهنجي خواهشات جا غلام آهيون. علي ته خيبر جي قلعي جو فاتح آ. پاڻ ته پنهنجي معاشري کي فتح ڪونه ڪيو آ. جيئن معاشرو چوندو آ پاڻ ائين ڪندا آهيون. مسلمانو ڪيئن تسليم ڪريون ته پاڻ کي اهل بيت سان محبت. ڪيئن مڃيون ته پاڻ کي علي رضي الله تعالٰي عنه سان محبت آ. علي ته اهو آ جيڪو ميدان جهاد جو مجاهد آ. علي ته اهو آ جيڪو شرڪ جي اڏن کي ڪٽڻ وارو آ. جيڪو شرڪ جو خاتمو ڪرڻ وارو آ. نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، علي الا ابعثک ما بعثني به رسول الله صلي الله عليه وسلم، ڇا آئون توهان کي انهي مشن، انهي پيغام تي نه موڪليان، جيڪو پيغام مون کي محمد رسول الله صلي الله عليه وسلم ڏنو هو. لا تدع صورة الا طمستها، ڪا به تصوير ڏسيو انهي کي مٽائي مسخ ڪري ختم ڪري ڇڏيو، ولا قبرا مشرفا الا سويته، ڪا به قبر زمين کان بلند ڏسيو ان تي عمارت ٺهيل آ، ڪا اڏاوت موجود آ، ڪو مقبرو موجود آ، ڪو ان تي اڏو ٺهيل موجود آ، الا سويته، علي توهان جي ڊيوٽي آ، رضي الله تعالٰي. علي توهان جو مشن آ، رضي الله تعالٰي عنه، الا سويته، انهي کي ائين ڇڏجو نه، انهي کي ڊاهي زمين جي برابر هموار ڪري ڇڏجو. مسلمانو الله پنهنجي حال تي رحم ڪري. اسان جي مسلمان ڀائرن کي ڇا ٿي ويو؟ جنهن ڀاء کي ڏسو ان جو تعلق درگاهه سان آهي. الله جا بندؤ توهان کي ڇا ٿيو آ؟ ڪڏهن توهان پڇيو ته سهي. قرآن پڙهو ته سهي، احاديث رسول صلي الله عليه وسلم پڙهو ته سهي، آئون طالب علم آهيان، مون کي عرش رب جو قسم آ، پوري قرآن ۾ توهان کي ڪٿي درگاهه جو تذڪرو ڪونه ملندو. پوري قرآن ۾ ڪنهن درگاهه سان تعلق جوڙڻ جو تذڪرو توهان کي ڪونه ملندو. احاديث جا تمام ڪتاب کڻو، امام الانبياء صلي الله عليه وسلم پنهنجي امت کي ڪٿي به درگاهن سان ڪونه جوڙيو. قرآن اوهان کي مون کي مسجد سان جوڙي ٿو. احاديث اوهان کي مون کي مسجد سان جوڙين ٿيون. مسجدون ويران هجن ۽ اوطاقون آباد هجن، مسلمانو ڪيئن مڃيون اسان کي اهل بيت سان محبت آ؟ مسجدون ويران هجن، درگاهون آباد هجن، اسان ڪيئن مڃيون اسان کي اهل بيت سان محبت آ؟ اهل بيت درگاهن کي ختم ڪرڻ وارا. اهل بيت مقبرن کي ختم ڪرڻ وارا، اهل بيت شرڪ جي اختتام لاء آيا ها، پر پاڻ کي ڇا ٿيو؟ پاڻ پنهنجي رب سان تعلق ٽوڙي ڇڏيو بس، آخر ڪهڙو ڪم آ؟ ايڏي ناداني، ايڏي غفلت، آخر پنهنجي من جي ڪهڙي مراد آ جيڪا الله کان پوري نه ٿئي؟ اهو ته ننڍڙو سوال آهي، ان ۾ ڪا مشڪل ته ڪونهي، انهي ۾ ڪا دقت ته ڪونهي، انهي ۾ ڪا ڏکيائي ته ڪونهي. دنيا جو هر اهو انسان جنهن درگاهه کي آباد ڪيو، جيڪو قبر تي ڪنڌ جهڪائيندو آهي، جڏهن هٿ کڻندو آهي ته غير کان سوال ڪندو آهي، ان کان منهنجو هي سادو ۽ انتهائي آسان سوال آهي، الله جا بندا! اي پيغمبر سان محبت ڪرڻ وارا، اي امام ڪائنات تي ڪلمو پڙهڻ وارا، اي اهل بيت سان محبت ڪرڻ وارا، اسان جو هڪڙو آسان تو کان سوال آهي، ٻڌاء آخر تنهنجي من جي ڪهڙي مراد آ جيڪا الله پوري نه ڪري سگهي؟ آهي؟ دنيا جو ڪو انسان جواب ڏئي سگهي ٿو؟ ڪو هڪڙو ڪردار ٻڌائي سگهي ٿو؟ ڪا من جي هڪڙي مراد هو ٻڌائي سگهي ٿو ته منهنجي زندگي جو هي مسئلو آ جيڪو نعوذ بالله الله کان پورو ڪونه ٿيندو؟ ڪير چئي سگهي ٿو؟ مسلمانو توهان نه ٿا چئي سگهو پر عرش رب سمجهايو آ ته ڪيئن سمجهايو آ؟ فرمائين اليس الله بڪاف عبده الله جو جواب آ ڇا الله پنهنجي بندي لاء ڪافي ڪونهي؟ اي درگاهه تي ڪنڌ جهڪائڻ وارا! رب کي جواب ڏي اليس الله بڪاف عبده ڇا تنهنجو رب تو لاء ڪافي ڪونهي؟ غير جي سامهون هٿ کڻي سوال ڪرڻ وارا! اليس الله بڪاف عبده ٻين کان سوال ڇو ڪندو آن؟ ڇا تنهنجو رب تو لاء ڪافي ڪونهي؟ خالي هٿ کڻي غيرن جا وسيلا ڏيڻ وارا! اليس الله بڪاف عبده ڇا الله تنهنجي لاء ڪافي ڪونهي؟ الله جو قسم آ الله تنهنجي لاء ڪافي آ پر تو وٽ اهو نظريو هجي جيڪو اهل بيت جو نظريو آ، جيڪو محمد رسول الله صلي الله عليه وسلم جو عقيدو آ. مسلمانو اهل بيت جي ادا توحيد جي ادا آهي، اهل بيت جو عقيدو شرڪ جي خاتمي جو عقيدو آ، اهل بيت جو عقيدو الله سان تعلق جو عقيدو آ، اهل بيت جو عقيدو قرآن سان جڙي وڃڻ جو عقيدو آ. نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، اهڙو وقت اچڻ وارو آ، منهنجي رب مون تي قرآن نازل ڪيو. قرآن جي نزول مطابق مون ڪافرن سان جهاد ڪيو آ. اهڙو وقت به ايندو منهنجو هڪڙو صحابي آ جيڪو قرآن جي تفصيل مطابق پنهنجي زندگي گذاريندو هوندو، قرآن جي تفسير مطابق پنهنجي زندگي گذاريندو هوندو. صحيح ابن حبان جا لفظ آهن. ابوبڪر رضي الله عنه چون ٿا، انا، الله جا نبي هو آئون آهيان. پاڻ فرمائن ٿا، نه. عمر رضي الله تعالٰي عنه پڇن ٿا، الله جا نبي ڇا هو آئون آهيان؟ نبي عليه الصلوة والسلام فرمائن ٿا، نه، ولڪن هو خاصف النعل، هو ته هو آ جيڪو محمد صلي الله عليه وسلم جي ٽٽل جتي کي ڳنڍي رهيو آ. ڇا ته سادگي واري زندگي هئي. تڪبر جو نالو نشان ئي ڪونهي. غرور جو نالو نشان ئي ڪونهي. اهو ڪير آ جيڪو نبي عليه الصلوة والسلام جي ٽٽل جتي کي جوڙي پيو. صحابه ڪرام ڏسن ٿا، چون ٿا اسان ڏٺو ته اهو علي مرتضيٰ آهي رضي الله تعالٰي عنه. مسلمانو هنن جو ته الله جي قرآن سان تعلق آ. پاڻ کي ڇا ٿي ويو؟ دنيا جا ڪتاب، دنيا جي تعليم، انگريز جي ٻولي، مان تعليم ۽ پڙهائي کان روڪيان ڪونه ٿو، پر تعجب انهي ڳالهه تي آ، پورو مسلم معاشرو ان تعليم جي پٺيان ڊوڙي ٿو. هي ڇا ٿي ويو آ؟ رب العالمين پڇي ٿو فاين تذهبون، ٻڌايو وڃو پيا ته وڃو ڪاڏي پيا؟ الله جو سوال آ، رخ ڪهڙو ورتو اٿو؟ ڪهڙي رستي تي هليا آهيو؟ ڪهڙي منزل جا مسافر آهيو؟ توهان جو اختتام ڇا ٿيندو؟ توهان جو انجام ڇا ٿيندو؟ ٻڌايو، ڀڳا آهيو ته وڃو ڪاڏي پيا؟ آخر رستو ڪهڙو ورتو اٿو؟ ڪهڙي منزل جا مسافر بڻجي ويا آهيو؟ مسلمانو پوء موٽي اچو الله ڏي، انيبوا الي الله، رب العالمين ڏانهن موٽي اچو. موٽي اچو پنهنجي پروردگار. موٽي اچو محمد رسول الله صلي الله عليه وسلم جي ادائن ڏانهن، موٽي اچو اهل بيت جي ادائن ڏانهن. اهل بيت کي ته قرآن سان محبت، اهل بيت کي نماز سان محبت آ، اهل بيت کي تهجد سان محبت آ. مسلمانو اهل بيت جا افراد، انهن جون زندگيون، انهن جي سيرت پڙهو، انهن جي سيرت جي لمحي لمحي ۾ سبق. زندگي جي ادا ادا ۾ سبق، هر ادا ۾ سبق، تاريخ پڙهون ٿا، سيرت پڙهون ٿا، ڪيڏو عظيم هي خاندان هيو، الله اڪبر، سيرت پڙهون ٿا علي جي رضي الله تعالٰي عنه اهو به شهيد آ، سيرت پڙهون ٿا حسن جي رضي الله تعالٰي عنه اهو به شهيد آ، سيرت پڙهون ٿا حسين جي رضي الله تعالٰي عنه اهو به شهيد آ. اهل بيت جا افراد الله جي محبت ۾ شهيد ٿي ويا. الله معاف ڪري پاڻ تي پاڻ کان نماز به ڪونه پڙهي ٿي. هي پنڊال ڀريل آ ڪيترا ماڻهو پڙهندا. اهل بيت جا افراد الله جي محبت ۾ شهيد ٿي ويا. پاڻ کان قرآن به ڪونه پڙهيو ٿي. پاڻ پنهنجي ٻچن کي قرآن به ڪونه پڙهائي سگهياسين. مسلمانو ڪيئن تسليم ڪريون اسان کي اهل بيت سان محبت آ. ڪيئن تسليم ڪريون اسان اهل بيت جي محبت ۾ سچا آهيون؟ پنهنجي پاڻ کان سوال ته پڇو، ان سوالن مان هڪڙو سوال هي به پڇو، ڪربلا جو پيغام ڪهڙو آهي؟ ڪربلا جو سبق ڪهڙو آهي؟ ڪربلا جو درس ڪهڙو آهي؟ ڪڏهن پاڻ پڇيو آهي، ڪربلا جا ايترا شهيد انهي تي ته بحث ٿيندو آهي، ڪربلا جا شهداء جا هي هي نالا آهن، انهي تي ته بحث ٿيندو آهي. ڪربلا ۾ ايترا افراد هيا، تعداد ڪيتري هئي، انهي تي ته بحث ٿيندو آ، پر ڪڏهن پاڻ اهو به سوال پڇيو سائين ڪربلا ۾ ڀلا اسان لاء ڪو سبق؟ اسان لاء ڪا نصيحت؟ اسان لاء ڪا عبرت؟ مسلمانو! ڪربلا جو پهريون سبق، ڪربلا جو پهريون سبق آ، مشڪل ڪيڏي به وڏي هجي، زندگي ۾ ڪيڏا وڏا صدما هجن، هن زندگي ۾ ڪيڏيون وڏيون تڪليفون هجن، هن زندگي ۾ ڪيڏيون من جون مرادون توهان دل ۾ سنڀالي رکو ٿا، پر ياد رکجو سڏجو ته صرف الله کي سڏجو، سڏجو ته صرف الله کي سڏجو، چئجو ۽ چوندا رهجو يا الله، توهان جو عقيدو يا الله، توهان جو نظريو يا الله هجڻ کپي، مون کي پنهنجي عرش جي رب جو قسم آ. ڪربلا جي منزل ايڏي مشڪل منزل آئي هئي پر اهل بيت جي ڪنهن به فرد مدد جي پڪار جي لاء يا علي ڪونه چيو، ڪنهن به ڪونه چيو رضي الله تعالٰي رضوان الله عليهم اجمعين. پوء هن امت کي ڇا ٿيو آ؟ اهل بيت سان محبت ڪرڻ وارن کي ڇا ٿيو آ؟ مشڪل ڪشا صرف الله. ٻيو ڪير به مشڪل ڪشا ڪونهي. سوره فاتحه ۾ پڙهندا آهيون بسم الله الرحمٰن الرحيم. الحمد لله رب العالمين تعريف ان رب جي آ جيڪو جهانن جو پالڻهار آ، الرحمٰن الرحيم جيڪو رحمان به آهي ته رحيم به آهي، مالڪ يوم الدين جيڪو قيامت جي ڏهاڙي جو مالڪ آ، اياڪ نعبد واياڪ نستعين الله تنهنجي عبادت ڪريون ٿا توکان ئي مدد گهرون ٿا، هي اياڪ نستعين آهي ته آهي ڇا؟ الله مدد صرف توکان. الله مدد جو سوال صرف توکان، پوء ڪنهن ٻئي کان سوال ڇو آ؟ اسان کي ڇا ٿي ويو؟ هن امت کي ڇا ٿي ويو؟ هي امت اڃا سوره فاتحه کي ڪونه سمجهي سگهي، اڳتي ڇا سمجهندي قرآن کي؟ سوره فاتحه جون ابتدائي آيات، هي امت اڃا اهي آيتون ڪونه سمجهي سگهي. امت ڪانه سمجهي، الله معاف ڪري منبر ۽ محراب جو مالڪ به ڪونه سمجهيو. جنهن دستار پاتي هئي، جنهن جمعا پڙهايا ها، جنهن مدرسا ٺاهيا ها، ناراض نه ٿجو هن امت جي تلخ حقيقت آ، جيڪڏهن اهو به درگاهه جو پڄاري بڻجي وڃي، جيڪڏهن اهو به درگاهه ڏانهن سڏيندو هجي، جيڪڏهن اهو به غير الله ڏانهن سڏيندو هجي، جيڪڏهن اهو به عبدالقادر جيلاني رحمه الله کان مدد جو سوال ڪندو هجي ته اياڪ نعبد و اياڪ نستعين ڪٿان سمجهو؟ ڪو محمد رسول الله صلي الله عليه وسلم کان مدد جو سوال ڪري، ڪو علي رضي الله عنه کان مدد جو سوال ڪري ته اياڪ نعبد و اياڪ نستعين ڪٿان سمجهو؟ اياڪ نستعين جو مطلب آ الله مدد جو سوال صرف توکان، ڪربلا جو پهريون پيغام اهو آ مشڪل ڪشا صرف الله. مدد جو سوال ٿيندو صرف رب العالمين کان سوال ٿيندو امن يجيب المضطر اذا دعاه ويڪشف السوء ويجعلڪم خلفاء الارض االه مع الله االه مع الله االه مع الله رب العالمين فرمائي ٿو ڪير آ جيڪو مشڪل ۾ ڦاٿل انسانن جي مدد ڪندو، جنهن زمين ۾ توهان کي سلطنت، رياست، خلافت ۽ عهدا عطا ڪيا آهن. االه مع الله، ڇا الله سان گڏ ڪو ٻيو معبود آهي؟ ڪربلا جو پهريون پيغام آ سڏجو ته صرف الله کي سڏجو. ٻيو پيغام، ڪربلا جو ٻيو پيغام اهو آ، زندگي ڪيڏي به مشڪل ٿي وڃي نه، نماز نه ڇڏجو. ڪربلا جي ايڏي مشڪل منزل ۾ اهل بيت جي ڪنهن فرد نماز ڪونه ڇڏي. مسلمانو پاڻ کي ڇا ٿي ويو؟ نمبر 3، زندگي ۾ ڪيڏيون به مشڪلاتون اچن صبر جو دامن ڪڏهن به نه ڇڏجو. ماتم، چهري تي ڌڪ، سيني تي ڌڪ ۽ ناراضگي جون ڳالهيون ڪڏهن به نه ڪجو. آخر دعوانا ان الحمدلله رب العالمين.